الساعة. السلام عليكم، بالصحة فطوركم ومبروك عواشركم. الحلقة ديال اليوم من برنامج كبر وتنسى عندها علاقة ببرنامج دار وديكور. اتصلنا بالطاقم التقني ديال دار وديكور وقلنا ليه بغينا شي حد نبدلوا ليه حنا دارو، ولكن عادة دار وديكور كيصيبوا الدار وكيقادوها كيردوها زوينة. حنا الطاقم ديالنا عنده الدار بلا ديكور. نخليكم تشوفوا ردة الفعل ديال لاله مريم بعد الفاصل. اليوم السيدة نوال باش نتعرفوا على سميتها مريم، السيده ديالنا جات الاسبوع ياك عندها مشكل في الصالون. عندها مشكل في الصالون، حنا ندير لها مشكل كتب اكبر منه. غنزيدو نديروا لها مشاكل اخرين. راشد انت اللي غدير المشاكل، انا ما ندير والو. سلام سيدي. ولكن انت اللي غتبداي المشاكل. صافي انا غنكمل نعاونك في المشاكل. هنا ما كاينش النمره. دونك نوال انت غتطلعي ياك. انا خايف لا يعرفوني بناتها. دونك غتطلعيها انت وانا غنسيغي ونتبعك انا. صافي تري بيان، انا غنطلع نتكلف في السيده نقول لها شنو المشاكل واجي من مورايا. بون كوراج. يلاه شطاطو. السلام عليكم. دار ديكور لاله. الله يبارك فيك، ميرسي. كبر وتنسى. ميرسي. سيدة مريم، راسلتي البرنامج ديالنا وعندك مشكل في الصالون. احنا جينا عندك اليوم، جا عندك طاقم البرنامج باش نشوفوا شنو المشاكل ونحاولوا نلقاو لهم الحل. بارك الله فيكم. تفضلوا. تفضلوا. ميرسي يا لاله. اللي هو زوين بزاف هذا الاسبوع هو اننا في التحدي غنحاولوا نصاوبوا لك هادشي كله في نهار. ايوا سي بون سوربريز. يعني ما عندناش شي باغيت ماجيك، ولكن غنديروا اقصى ما في جهدنا باسكو تبارك الله حنايا اوني نومبرو باش نحلوا المشاكل كلهم في نهار. ان شاء الله. كبر وتنسى. الديكوراتور ديالنا ديال هذا الاسبوع اللي تخيطا معنا لو دوسي قلت كيف ما قلت لك هذه 2 سيمين درنا لا كوموند شحال من حاجه، غير غنبغيك تلاقاي بسيموره ديالنا ديكوراتور باش تعرفي عليه وتحكي ليه بالضبط المشاكل اللي كيعاني منهم هذا الصالون كيف ما قلتي لي انايا. Vous voyez pas un mélange entre le moderne et le traditionnel, non? Je préfère pas, je ne pense pas. Donc c'est moderne. Moderne. D'accord. كبر وتنسى. مشينا الاول دابا خوينا الصالون مزيان وجا الوقت ديالاش ديال ديكور جديد. ديكور جديد اللي زوين بزاف كيفرح وداك الشيء. نبداو يلا. Ça va être très beau et vous allez adorer ان شاء الله. راكم مستعده؟ ندخلوا نشوفوا الصالون ديالنا كيفاش داير ياك. تفضلي معايا لاله تشوفي الصالون ديالك جديد. بسم الله. Ça a complètement changé. Ouh là là. Effectivement, ça. Oui. Le changement est énorme. Je ne reconnais pas la Darwell ou toute la كلها. Donc là on a fait un mélange entre la modernité مع درنا شويه ديال الشيء ديال اللوم البريهستوريك. دونك سي ان ميلونج فهمتي لكن الحداثه الاصاله مع عشره. اييه فوالا دونك عندك هنايا داك العصا القرن اللي كتستوحى من العصر هذا القديم. فوالا عندك بليزيور تروك. تفضلي شوفي شتي التلفازه حطيناها شي فان تروك ديال الفوا هكا بحال شاعله لان فاش كيشعل الفوا بحال التلفازه شاعله دونك سي ميم. هنا انا غاردي هاد التريه باسكو لي جولي دونك زدنا هاد القنابل هكا بور ميتر لونسينتي سي جولي. تفضلي بعدا قلتي لا بسم الله. Qu'est-ce qu'il n'a pas? C'est un style qui est tout à fait différent de notre style, donc m'attendais à glisser quand même tma pour parce qu'au début quand on gagnait à la télé radit تكون تما.
لا تيلي باسكو فولي شي حاجه حدا فوتوي ما بغيناش نديرو جليسات تما. حنا سي مراد هو اللي تيقرر يعني ما حنا تنقدروا نديروا والو هو لانه كان عايش برا ودار الدراسه ديالو برا ديال الديكور. جميل. وفي حقيقه بيني وبينك انا هادشي ما عجبنيش يعني ما C'est un décor que je ne m'attendais pas. ما انا جاني هادشي غير تخربيق وهو واحد الوقاري برا ودار لي زيتود ديالو برا وداكشي عنده واحد التفكير في شي شكل. راه تنقول الناس ما تيبغيوش هادشي دوت المانيير الا رجع دابا قول لي هادشي ما عجبنيش يعاود يدير لك حاجه اخرى. Non, sincèrement, c'est pas ce que je m'attendais. Parce que quand tu reçois quelqu'un, c'est... راه انا هادشي ما عجبنيش انا ما عجبنيش هادشي وما بغيتش ندخل لانه هو تيبقى انا قاري برا انا هذا Sincèrement, bon... هو قال لك هو هذا لو ستيل ديال العصر الحجري سي على المود ولكن ça correspond pas à mon style de vie, c'est pas... ملي جا مريم قوليها ليه حنا يعني حنا هنا غير باش نرضيو الناس ماشي باش نديرو شي حاجه خايبه. ملي يجي يقولوا انا هادشي ما عجبكش انا بيني وبينك انا ما عجبنيش هادشي هذا راه شنو هاد البهلان نجي قوليها ما ليه. نقدرش نخلي هادشي نقنب هكا كيفاش قوليها Alors madame, c'est quoi votre Sincèrement, je ne veux pas vous décevoir, mais ça ne me plaît pas. ça te plaît pas? Ouais, ça correspond pas vraiment à ce que je m'attendais parce que nous on est quand même une famille nombreuse, on est quand même 5 personnes. Fina Ngelso. Tu sais que ça ardie c'est mieux que le fauteuil, tu sais, c'est plus sentimental. زعما بالنسبه لا سونتي احسن. Tu sais ça coûte combien ça? Tu sais que c'est très cher ça? Je ne mets pas en doute votre travail, loin de là. Voilà. Mon éducation ne me Tu sais permet pas. la sera ça me coûte combien pour la mettre? Je suis tout à fait d'accord avec vous. Ah ouais, d'accord, à la fin tu viens, tu me dis là, j'aime pas. Vous m'avez dit, dites-moi franchement si ça vous Oui, plaît. moi j'arrête ce métier là. Et c'est ma télé ça, c'est ma télé. Ça y est, j'arrête. Ça y est, là. Je pars. À la fin, il me dit là, non, c'est pas ça. À la fin, tu دابا me dis. يمكن غير ما تفهمتوش سي مراد دابا غير ما تفهمتوش في السيده C'est ma télé, je l'ai acheté m'en quand même à fous. 14 000 dirhams. Je m'en fous, moi. Moi, je m'en fous. Moi aussi je suis une incidée, moi je vous ai dit mon point de vue. Une journée de travail, après il me dit non, c'est pas ça. J'ai pas aimé. C'est pas ça. دابا سي مراد يمكن حنا ما تفقناش في الحوار. السيده قالت لك غير تبارك الله هما نومبغو في لا فامي هادشي جاها شويه ثقيل. Par exemple, si je veux regarder la télé, si je suis assise ici, comment je vais faire pour la voir? ودابا التلفازه راه تهرسات دابا ما التلفازه راه خصنا تلفازه اخرى هادي راه مشات. واش Regarde, ça, j'ai payé l'artiste, un artiste marocain. Elle m'a fait des grones sur là, ça. Tu sais, ça m'a coûté combien? 2 millions de dirhams, ça. Ça c'est très joli, c'est un art qui est très joli. Ça, c'est Allaqa, ça. C'est Allaqa. Si tu me dis, Telfaza, c'est quoi Telfaza? C'est quoi? Oui, C'est mais quoi là- devant ça? C'est quoi Telfaza? C'est quoi devant ça? Écoutez, Oui. s'il vous plaît, ça c'est quand même ma télé, d'accord? C'est la seule que j'ai. Ne me la cassez pas, vous allez priver les enfants. Si vous avez des enfants, est-ce que vous allez concevoir qu'ils viennent et que vous allez leur dire que ça s'est cassé? حطيت لكم لا راديو راه هي مية كتلفاز تبارك الله فيك اختي شوفي لي شوفي لي الكاميرا هذه J'ai essayé d'être polie jusqu'au bout. كنتمنى كاع المشاهدين ديال الكاميرا الخفيه وديال دار وديكور رمضان مبارك سعيد. الله يدخل عليكم بالصحه والسلامه. هادشي كان غير خدعه كاميرا خفيه من طاقم البرنامج.